بس پرو، چوندا آهن ته بي وس بار اٺن ئي ڇڏي ڏنا. مون کان ڳالهه چڙهي وئي آ. ته پوء تون ئي ٻڌاء نه ته سدوري ڪيڏانهن وئي؟ زمين ڳهي وئي يا آسمان تي هلي وئي؟ تون ئي ٻڌاء نه ته ڪاڏي وئي؟ هوش ڪر پرو، هوش ڪر. ناهي رهيو مون ۾ هوش. مان پنهنجو مٿو ڦاڙي ڇڏيندس يا هن کي ماري ڇڏيندس. دادا نه، تون سچ سچ ٻڌاء. ڪٿي اها چال اسان سان هاشم خان ته ڪونه کيڏي رهيو آهي؟ انسان حسن ڏسي چوندا آهن ته ڪافر ٿي ويندو آهي. مون تي يقين ڪر سلطان، سڌوري پروء جي ڀيڻ نه پر منهنجي ڀيڻ به آهي ۽ مان پنهنجي ڀيڻ جو سودو ڪيئن ڪرڻ ڏيندس؟ هاشم خان هڪ شريف انسان آهي ۽ هو زال سان گڏ عمري تي نڪري ويو آهي. ته پوء ڪهڙو ڪارڻ هيو؟ تون ئي ٻڌاء نه جو سدوري ائين نڪتي هلي وئي. پرو، هن کي هتان جا سور سجهن پيا، تنهن جي ڪري هتان نڪري وئي هوندي ۽ ان باهه کان هن ڳوٺ ۾ ڪونه آئي هوندي. ڪهڙو منهن کڻي مان ڳوٺ ۾ وڃان؟ سلطان ڀاء، هن وقت هو الائي ڪهڙي حال ۾ هوندي. هتي قدم قدم تي ڌوڪو ملندو آهي. انسان جي روپ ۾ جانور هوندا آهن. تون پريشان نه ٿي پرو، تنهنجي ان روئڻ پٽڻ سان ڇا سدوري واپس اچي ويندي؟ دادا نه موٽندي، سدوري ضرور موٽندي، ڇو جو منهنجي دل چئي ٿي، دل چئي ٿي ته سدوري ضرور موٽندي. سدوري! سدوري! نادر، تون اچي وئين؟ ها ڇو؟ توکي مون تي يقين نه هو ڇا؟ ڇو مون کي ڇڏي هليو ويو هئين ها؟ ڇو مون کي ڇڏي ويو هئين؟ مون سان ڪيل قول، واعدا، وچن سڀ توکان وسري ويا؟ وساري ڇڏيئي؟ سنڌو درياهه جي چيڪي مٽي پنهنجي هٿن ۾ کڻي ان جا تو قسم کنيا ها. سڀ سڀ توکان وسري ويا. ائين نه چئو سدوري. مان اڄ به پنهنجي قسمن تي قائم آهيان. اهو هنڌ به ڏٺو اٿم، جتي اسان ڪوڏين سان کيڏندا هياسين. هاڻي ته مون کي ڇڏي نه ويندين. واعدو ڪر. سچو نه ڪوڙو ئي سهي، واعدو ته ڪر. نه سدوري، مان ڪڏهن به توسان ڪوڙو واعدو ناهي ڪيو. تون ئي ته منهنجي سڪ جو سڳو آهين. هاڻي مان به توکي ڪڏهن به پنهنجو پاڻ کان هڪ پل به پري نه ڪندس. مس ته توکي هٿ ڪيو اٿم. هاڻي ڪڏهن به تنهنجو هٿ نه ڇڏيندس. امڙ جون نياڻيون، سهڻيون ۽ سياڻيون. امڙ جون نياڻيون، سهڻيون ۽ سياڻيون. ڌرتيء جي دلالن، رسمن رواجن. ڌرتيء جي دلالن، رسمن رواجن. ڪٺيون جيئن ڪوهي ڪاسائي، مرندي آ ڇو سنڌ ڄائي. سهڻي سدا سنڌ ڄائي. سهڻي سدا سنڌ ڄائي. وريام، وريام چوندا آهن ته ڌڪ دشمن جو به نه وڄائجي. يار پاڻ سان ايڏي ٿي آ، ايڏي ٿي آ جيئن ٻرڙو ڪري ٻارن سان. چمچن جي دعا سان توهان سان ته اها ٿيڻي هئي. ادا تڳيا، هاڻي انهن سان ٿيندي، انهن سان، جن اسان سان ڪئي آ. مريم مان ته چوان ٿو ته انهن جي بتن تي ايترا ته بٺا وسائجانء. ايترا ته بٺا وسائجانء جو هن جي بتن مان چيڪٽ نڪرن، چيڪٽ. چين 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 چين. چاچا وريام، تنهنجون ٽنگون به ٿاڻي ۾ ٻڌل هجن ها، پوء وتين ها بابي وانگي چين چين ڪندو. پر بابا، اهو چين چين ڇاهي؟ اڇي مٿي ۾ ٺهي ٿو توکي اهو؟ بابا ڪنڌارن جو پيء آهين، ڪنڌارن جو پيء. ٿورو خيال ته ڪر چمچن جي دعا سان. پڪ نه ڪر، ڇڙين مٺ وات ۾. اڙي پيسا اهڙا ڇڙيا لفظ ٿو ڳالهائين، ها؟ چمچن جو قسم بابا، ٻڌا ڪونهن، باقي ها ريجو آهي. کپي ته ڏئين. اڙي نڪر هتان، نڪر هتان ته ٺوڪيائين نه جوتا. ڇڏ ٿا پاڻ واري ڇوري کي، هو اڳ ئي کٽل آ، تون پاڻ واري ڳالهه ڪر جيڪا ڪيئي پئي. اڙي ڳوٺ ۾ ڪا جنگ لڳل آ ڇا؟ اڙي ڳوٺ وارن کي ڊريمبهه ڏيڻي آ ڊريمبهه. چيڪٽن جا آواز اچن چيڪٽن جا، ڪين ڪين ڪين. ادا تڳيا، مون ڏي يار سالار خان ڪيو آ نياپو، هاڻي مان وڃان ٿو ان سان ملڻ. ڀلي ڀلي، وڏا ٿي آ، پر جڏهن پادريشن ٿئي نه، مون کي گهرائجو. اصلي تون ته ڳوٺ وارن کي اک ۾ ئي ادا، اک ۾. اکيون ته معني. سلطو ۽ پروء جون ڪڍندس، هنن جي بتن ۾ ڪو چيڪٽ هوندا، چيڪٽ، چين، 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 چين. ادا پرو، ادا سلطان. ڇا ٿيو آ؟ خير ته آهي نه؟ ڪهڙو خير، هتي ته ظلم ٿي ويو آ. اهو تون ڇا ٿو چوين؟ ڪٽيس سسئي هڏ گڏ ڀڃيس، ڀڃيس هڏ گڏ ته مان خوش ٿيان، صفا ساهه ڪڍيس. ڏس، مون کي ڇو ٿو مارين؟ ڇو ٿو مون تي ايترو ظلم ڪرين؟ اها تنهنجي سزا آهي. ڪيئن پيو ڙي نعرا هڻين ميروء جا، ها؟ ٻڌاء، هڻ هاڻي نعرا ميروء جا. اچي ميرو بچائي توکي ته ڏسان مان. ٻڌاء نه هاڻي ڪٿي آ تنهنجي اها مهرو جو ان ڏينهن وڏا وڏا نعرا پئي هنئين مهرو زنده باد مهرو زنده باد. ڇڏائي نه تنهنجي اچي جان بچا وئي انهي موت کان اڄ مهرو. اڙي ڪيئن پيو اهي دوڏا ڦاڙي ڏسين انهي ڏينهن ها ٻڌاء. ٻڌاء نه ڇڏائي ڪٿي آ. او مائي. تون جنهن ڳوٺ وارن جي ٽيڪرن تي هلين ٿي نه، انهن جو انجام تون اڄ ڏسجانء. ان لائق آهين تون؟ تو اسان کي ڇا سمجهيو آ؟ ڪٺ پتلين وانگر نچائيندينء اسان کي، ها؟ تون جيڪا مون کي چماٽ هنئي آ نه، ان جو انجام، ان جو انجام اهڙو ٿيندو جو تون قبر ۾ به رڙيون ڪندينء. موت! ڪم ظرف عورت! جواب ڏيندينء مون کي؟ ها؟ جواب ڏيندينء؟ تون غلط ڪيو آ مهرو، ڏاڍو غلط ڪيو آ. غلط نه، توکي تنهنجي حيثيت ڏيکاري آ. سڄي زندگي تون سالار جا ڪن ڀريندي رهينء، ان جي دلين ۾ نفرتون ڀريندي رهينء. لالچڻ عورت! ان لاء نه ته تون هن گهر جي وڏيري ٿي سگهين، هم؟ اهو تو غلط سوچيو آ. هن گهر جا اصلي وڏيرا اسان جا هاري ناري آهن، جنهن جي پگهر جي پورهيي مان اسان کائون ٿا. مان چوان ٿي ٽر، ٽر هاڻي هتان منهنجي نظرن کان. هاڻي منهنجون اکيون توکي نه ڏسن. مان توکي چڱي طرح ڏسندم، چڱي طرح ڏسندم. توکي ته هاڻي مان ڏسندس. تنهنجي ڪهڙي حيثيت آ، اها مهرو توکي ٻڌائيندي. ادي، ادي مون کي بچاء. ڇو؟ توکي ڀلا ڇو بچايان؟ تنهنجي پويان ڪي ڌاڙيل لڳا آهن ڇا؟ مان شادي ڪرڻ نٿي چاهيان ادي. ڇا؟ اسان ته تنهنجي شادي ڪرائي رهنداسين. اهو ناممڪن آ. اهو قهر آ ادي. اهو ٿي نٿو سگهي. ادي خدا کي مڃو. منهنجي حال تي ڪجهه رحم ڪيو. مان توهان کي ڪيئن سمجهايان. مان اها شادي نٿي ڪري سگهان ادي. ۽ ان وارث سان ان وارث سان ته بلڪل به نه. ادي منهنجي خطائن کي نه ڏس. ڏس تون منهنجي ڀيڻ آهين. ڀينر ته ڀيڻ جي ڳالهه سمجهنديون آهن. منهنجي ڳالهه سمجهه ادي. ڀيڻ مون کي بچاء. مان شادي اها نه ٿي ڪري سگهان. سلطان تنهنجي ايڏي جرئت! مان چوانء ٿو بس ڪر! نه سلطان نه. هي هاري آهن. توهان جا نوڪر نه، هي رت پگهر وهائيندا آهن ۽ توهان انهن جو پورهيو کائيندا آهو. هنن جا ٻچا مال چاريندا آهن ۽ توهان وڏين وڏين ڪاليجن ۾ پڙهندا آهو. هي سڄو ڏينهن لوڙيندا آهن. توهان شراب پيئندا هو. ڇا سمجهو آ توهان مزدور ۽ هاريء کي؟ ڏينهن رات پنهنجو رت ولوڙي پورهيو ٿا ڪن ۽ توهان، توهان انهن سان اهڙو سلوڪ ڪندؤ؟ ڪڏهن هنن جي اکين ۾ غور سان ڏٺو اٿو؟ هنن جي اکين ۾ هزارين ارمان ۽ احساس دفن ٿيل آهن. ڪڏهن هنن جي خشڪ چپن کي ڏٺو اٿو؟ جيڪي پاڻي جي لاء واجهائيندا آهن. چپ ڪر! ٽڪي جا هاري! منهنجي سامهون ٿو ٿئين؟ اڙي توهان جي منهنجي سامهون حيثيت ڪهڙي آ؟ ڪيڙا مڪوڙا آهيو، ڪيڙا مڪوڙا! هڪڙي لت سان چيڀاٽجي ويندؤ. پر اڄ کان پوء هنن مٿان ڪو به ظلم نه ٿيندو. جيڪڏهن ائين ٿيو. ته جنهن ڏاٽي سان سنگ لڙندا آهيون، انهن سان اوهان جهڙن ظالمن جون منڍيون لڙنداسين. هاڻي جيڪڏهن ڪنهن کي به رهنٽ آئي ته اسان انهن جا جسم چيري ڇڏينداسين. ڀلي زمين تنهنجي هجي، پر هاري سائڻ مهرو جا آهن. بس ڪر سلطان، هي زمينون مهروء جون نه، وڏيري لائق خان جون آهن. هن جو پڳدار پٽ مان آهيان. اڙي توهان جي نعرن هڻڻ سان ڪو وڏيرو بدلجي ويندو ڇا؟ مان سالار خان آهيان، سالار خان. ها مڃيم ته تون سالار خان آهين، پر قوم جو سپهه سالار ته ناهين نه؟ تنهنجي بابا جي اکين ۾ جدائي جا لڙڪ ڏٺم. سدوري، مان ته توکي سلام به نٿو ڏئي سگهان. بابا، ادا ۽ ادي شمع خوش ته ها نه ماما؟ پرڀو سان ته نه ملي سگهيس، پر شمع خوش هئي. هئي مايوس مايوس. اها ڪهڙي جدائي آهي ماما، جو هڪ ٻئي جي ويجهي رهي به ايڏا ڏور آهيون. سدوري پٽ، هي وڇوڙي جو اهو واء آ، جيڪو جدايون ڪرائي ڇڏيندو آهي. سڄي حياتي اها مند رهندي. ماما، ڪڏهن ته مٽبي، ڪڏهن ته اکين تان رائو لهندو. ڪڏهن ته مند مٽبي ۽ برکا ايندي، ڪڪريون ڊوڙنديون ۽ محبت جا سنيها ڏينديون. ڏکن جا ڏينهن ڀلا ايڏا ٿيندا آهن ڇا ماما، جو کٽن ئي نه ٿا؟ اهي ڏکن جا ڏينهن کٽڻ جا نه هوندا آهن، حياتيء سان ڳنڍيل هوندا آهن. هي حياتي کٽي ڇو نه ٿي، جنهن حياتي ۾ پل پل گهاء ئي گهاء ٿا ملن. چپ ٿي، وڌيڪ سورن کي چور نه ته گهڻو روئي پونداسين. سور به منهنجا ته لڙڪ به منهنجا. ننڍپڻ کان وٺي اهي مون کي ڏاج ۾ مليل آهن. شايد مرڻ گهڙيء تائين هي ڳوڙها، ڏک، سور، درد مون سان قبر ۾ گڏ هلن. هل سدوري، هاڻي تنهنجو داء ۽ هي ٻن داڻن ۾ تنهنجي ڳوٽ وئي. نه ڀيڻ نه، دود نه ڪر نه ڏس. تو سدائين مون کان راند کٽي آهي، پر هيء راند مان کٽندس، ڏسجانء. سدوري منهنجي ڀيڻ. مان اڪيلي آهيان. مان توکان سوا اڪيلي آهيان سدوري منهنجي ڀيڻ. موٽي آ. موٽي آ سدوري ڀيڻ. هي گهر ته مونکي کائڻ ڪانه ٿو اچي. رڳو هڪ دفعو موٽي آ. مان توکان پنهنجون سڄيون خطائون بخشرائيندس. سدوري هڪ دفعو موٽي آ. او منهنجي ڀيڻ. وڏي ڳالهه آهي تڳيا، ۽ اڄ ته تون کيڪارين به نٿو. ڪهڙو کيڪاريان، کيڪاريان ته وجهين چانهه ڳچيء ۾. مون کي ته اها خبر پئي آهي ته تنهنجو ته نڪ ئي ڪپجي ويو آ. مرادي، اهي تير نه هڻ پل پل تون. لڳي ٿو ته اسان جي ڌر جي ڦٽي آ. نه نه، تون ٿي سڄي ڳوٺ ۾ ٺاهوڪو آ. وڏيري گوهر خان جو پيء آهين، ڪا معمولي ڳالهه ڪونهي تون. ڀلا ڦٽڻ تي لوڻ ٻرڪڻ آهين ڇا؟ مون کي اهو ٻڌايو جو ڳوٺ وارن جي پٺيان لٺيون کڻي انهن تي تان وسڪارا ڪيا. پوري ڳالهه ته ٻڌاء پوء ڇا ٿيو؟ لٺيون کائي خير سان موٽي آيو، ان کان پوء ڇا ٿيو؟ مراد ڇا ٻڌايان؟ ڳالهه نه پڇ ته بهتر آ. اڄ مون سائين اهي ڇورا پنهنجين اکين سان ڏٺا. اهو پرو ۽ سلطو وڏا ڇورا ويڙهاڪ هل ويو. نه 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 متان انهن جي ور چڙهيو آهين. هو لٺيون کنيو ٻاهر بيٺا اٿئي پورو ڪري ڇڏيندئي. سچ ٻڌاء. ها ها قسم سان هو چون ٿا پهرين ته سر اسين انهي تڳي جو کڻنداسين. انهي کان پوء چون ٿا سالار، گوهر، وريام انهن جو سر اسين کڻنداسين. انهي کان پوء ڇا آهي انهن کي پورو ڪري اسين پاڻ وڃي ٿاڻي تي پيش ٿينداسين پوء جيڪو ٿيندو ڏٺو ويندو. هوشل لنڊيء تي ڪو پير پوندي منهنجو ته ساهه ڪڍي ڇڏي چئين ڇا ٿي؟ ڇو آئون سچ ٿي چوين ها هو بيٺا آهن در تي ابا آئون وڃان ٿي منهنجو ڪجهه به نه وڃي منهنجو فرض هو توکي ٻڌائڻ هاڻي پنهنجو پاڻ کي بچاء مئا ڪٿي وڃي لڪ لڪ ها آئون ته وڃان ٿي ها. هن در کان وڃي مرجانء ايڏهن نه وڃجانء هن در کان ته هو ڪاهي نه پور مون ڏي. خيال سان خيال سان اي ڇورا ملن ته منهنجو نه سڃاڻ جان يا جان ته مديني شريف ويو هليو. دادنا خير ته آهي، ڪيڏانهن ٿو وڃين؟ هٿ ۾ هٿيار کنيو اٿئي. پرو پهريون انهن جا نالا ٻڌاء، جيڪي منهنجي يارن سان وڙهيا آهن. هو چريا، پهريان منهنجي ڳالهه ته ٻڌ. نه ٻڌندم ڳالهه مان، پهريون ماڻهو ٻڌاء، ڪنهن جي جرئت ٿي آهي جيڪي اسان جي يارن سان وڙهيا آهن. انهن سان اهڙي ته ڪئي آ جو ڳوٺ ۾ منهن کڻي هلڻ جهڙا ئي ناهن رهيا. ڪير آهن اهي؟ وڏيرو سالار وريام ۽ گوهر. پر انهن سان ڏاڍي ڪئي آ. ڳوٺ وارن کان پڇي ڏس. رڳو ڌوڙ نه وڌيسين، باقي ڏنڊا ٺاهوڪا هنياسين. مطلب ته مون کي خبر غلط پئي. مون کي خبر پئي ته منهنجا يار اسپتال آهن ۽ اتون به خبر پئي ته منهنجا يار ڪونهن ڪي اتي. وري هيڏي هليو آيس. دعا ڪر دادن، پاڻ ائين ٿورئي مرنداسين. پنج اٺ مڙس هڻي ڪيرائي وجهنداسين، سو به ڪنڌار. اهي گوهر ۽ وريام جهڙا ٿورئي. جيئو جيئو منهنجا يار. مڙس ٿي مرجي، باقي ڀاڙيو ٿي نه مرجي. توهان منهنجا يار به آهيو ۽ ٻيو وري ڪلهي ڪانڌي به آهيو. رب توکي وڏي ڄمار ڏيندو دادا نه. هلو ڳوٺ، مانيء جو وقت آ. هلو چانهه پاڻي پي وڃو. حجاب ڇو ٿو ڪرين؟ ارو ماني کائي ويٺاسين. بس اها خبر پئي هليا آياسين. مهرباني دادا نه تنهنجي. تون اسان جو الڪو نه ڪر. دعا ڪر پاڻ انهن کي ڏاٺا آهيون. پوء پاڻ موڪلايون ڪونه ٿا. بس سلطان کي سلام چئي ڇڏ. يارو يار. ڪهڙي ضرورت هئي توکي وڏن سان جهيڙي ڪرڻ جي؟ مان توسان پيو ڳالهايان سلطان، تون ڇا ڪري آيو آهين؟ چاچا ملوڪ، جيڪو به غريبن تي هٿ کڻندو. مان ان کي ڪونه ڇڏيندس، وڙهندس ان سان. هو وڏيرا آهن، ڳوٺ جا مالڪ آهن. سلطان تون هوش ڪر. ملائڪ ناهن چاچا، هو انسان آهن. ڳوٺ وارن کي جانور سمجهي وچ چوڪ تي رسن ۾ ٻڌي انهن جي مٿان ظلم ڪن ۽ اسين چپ هجون. ڪونه ٿيندو ائين چاچا، اسان هاڻي وڙهنداسين انهن سان. سلطان پٽ، هو توهان کي مارائي ڇڏيندا، ڪجهه هوش ڪر، هوش. هو ماريندا، اسان به مارينداسين. هو اسان کي هڪ ڌڪ هڻندا، اسان انهن کي 10 ڌڪ هڻنداسين. تون جوش ۾ آهين، جوش ۾، هوش ۾ نه، ڪجهه هوش ڪر. سوير تو ڇا چيو چاچا؟ سچ ٿو چوان، مارائي ڇڏيندئي سڀاڻي. هو سڀاڻي ماريندا نه، مان اڄ ٿو ماريان، اڄ. هيرو سلطان، تون پاڳل ٿي ويو آهين، پاڳل. ها، مان پاڳل آهيان. اهو ڏچو مان هميشه جي لاء ختم ٿو ڪري ڇڏيان. او ٻچا، توکي منهنجي هن اڇي ڏاڙهي جو واسطو آ. ائين نه ڪر پٽ. هٿ ڪڍ، هٿ ڪڍ هن ڪهاڙي مان. مان اچان ٿو ڦٽو ڪرڻ کي. ڇا سمجهيو آ انهن اسان کي؟ هو من مانيون ڪن ۽ اسان خاموش رهون؟ گاهه ناهيون چاچا. جو وڍي جانورن کي ڏين. انسان آهيون اسان انسان، نوڪر نه آهيون اسان انهن جا. هو اسان جا نوڪر آهن، ڇو ته هو اسان جي ٽڪرن تي پلجن ٿا. بس پٽ بس، غصو گهٽ ڪر. تون ويهه، ويهه، جيڪو ٿيو ٿيو. اڄ پرو وچ ۾ نه اچي ها نه ته هن سالار کي ۽ سالار جي چمچن وريام ۽ ڪوهر کي ماري ڇڏيان. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.